تماشابینان و دانشجویان عزیز، امروز درس نوبتی ما از کورس عمومی تأمین نمودن گاز و گرمی و ونتیلاسیون پیشنهاد شما می‌گردد. آموزگاری درس برنده نامزد علم‌های تکنیکی خوجایف پرویز سید غفرانویچ. درس نوبتی درس نهم، یعنی سیستم ونتیلاسیون بناها و انشاءات. در این درس ما نسبت به سیستم های ونتیلاسیون، تأمینات، گروه بندی و سخمه های سیستم ونتیلاسیون دیده می‌بریم، یعنی تشکیل مبادله هوا، پارامتر هوا، تجهیزات های ونتیلاسیونی نسبت به سیستم ونتیلاسیون. سیستم ونتیلاسیون بناها و انشاءات ها. سیستم ونتیلاسیون یکی از مجموعه های سیستم های مهندسی بنا بوده به خاطر تأمین نمودن هوای خوب و پرتافتن هوای غلیظ خدمت میکند. سیستم های ونتیلاسیون، تعیینات و گروه بندی. ونتیلاسیون مجموعه دستگاه ها و تدبیرهایی است که مبادله معتدل هوا را در حجره ها تأمین می نماید. سیستم ونتیلاسیون مجموعه عنصرهای معماری، کنسترکتوری و مخصوص مهندسی برای ایجاد و نگاه داشتن پارامترهای قابل قبول مترولوژی در اتاقها و برای مقصدهای گوناگون می باشد. تصنیفات سیستم ونتیلاسیون از روی اصول گردش هوا طبیعی و مجبوری یعنی مکانیکی، از روی تعیینات، تأمینات و اخراج هوا، از روی ساحه خدمت رسانی مبادله عمومی و محلی، از روی تر کانال و بی کانال شده می تواند. در سلاید نوبتی نسبت به ونتیلاسیون، یعنی در سیستم های ونتیلاسیون طبیعی، ونتیلاسیون بناها تحت تاثیر قوای طبیعی صورت می گیرد. ونتیلاسیون مکانیکی باشد یا سونی، اصول انتقال هوا به داخل یا بیرون از حجره با استفاده از ونتیلاتور می باشد. ونتیلاسیون تأمیناتی به جای هوای تازه توسط سوراخ‌های متشکل و غیر متشکل در انشاءات بنا هوای تازه را تأمین می‌نماید. ونتیلاسیون اخراجی باشد خارج کردن هوای افلاس شده از بنا تأمین می‌کند. ونتیلاسیون تأمینات باشد و اخراجی انتقال هوای تازه و خارج کردن هوا را در بناها تأمین می‌نماید. ونتیلاسیون محلی هوا را به بعضی جایها تأمین می‌کند. تأمینات محلی و هوای افلاس شده را تنها از جایهای خارج کرده می شود که پرتوهای ضررآور با وجود می آیند. پرتوهای محلی چون که در رسم ما دیده استوده ایم. در رسم یعنی که در یک کارخانه نسبت به جای عوض کردن هوای داخله و بیرون خیلی خوب نشان داده شده است. در سلاید نوبتی یعنی سیستم ونتیلاسیون عمومی برای تأمین مبادله هوا در تمام حجره یا قسم زیادی آن پیش بینی شده است. سیستم های عمومی اخراج کننده مبادله هوا را در تمام حجره به طور برابر خارج می کند و سیستم های تأمینات هوای تازه را تأمین نموده آن را در تمام منطقه پهن می کند. ونتیلاسیون عمومی تأمینات و اخراجی در حجره هایی که استفاده می شوند که مبادله زیاد و با اعتماد هوا را تأمین کردن لازم است. سیستم ونتیلاسیون کانالی دارای شبکه وسیع کانال های هوایی برای انتقال هوا می باشد. سیستم ونتیلاسیون بی کانال های هواگذر ندارد و مبادله هوا توسط همه گونه سوراخ های دیوار، تیریزه، کانال های ونتیلاسیونی، تسمه ها و غیره به عمل می آید. چنانه که در رسم ما این گفته ها را دیده می توانیم. در این رسم هم نسبت به جای کار یعنی خارج کردن هوای غلیظ نشان داده شده است. مبادله هوا یعنی جای عوض کردن هوای دارای ماده‌های ضررناک با هوای تازه اتمسفر می باشد. اگر آنها را گویند که قرب مبادله هوا مثلا +3 و یا -4 است، پس این معنای آن را دارد که در یک ساعت به حجره 3 مرتبه مقدار هوا داده می شود و 4 مرتبه حجم حجره هوا را خارج کردن شده است. مبادله هوا در بناهای علاهیده برای فصلهای گرم و خنک سال و شرایط گذشت از زیچی هوای تولید و اخراج 1.2 کیلوگرم متر کوب معین کرده می شود. قرب مبادله هوا مقدار هوایی که
به حجره داده می شود یا در دوام 1 ساعت از آن خارج کرده می شود که به حجم داخلی آن اشارت می کند. قرب مبادله هوا با علامت پلس، مبادله هوا با راهی وارد شوی و با علامت مینوس از روی اخراج حسابیده می شود. برای کاتگوری های گوناگون بناها و بناها موافق ادبیات متملک معین کرده می شود. در رسم ما مبادله هوا را در بناها دیده ایستاده ایم، یعنی که از حساب در و تیریزه، یعنی که بالا پوش و سوراخی درها مبادله هوا در بناها تشکیل کرده شده است. و چونانه که در این رسم عمودی میبینیم با رنگ سرخ یعنی که گرفتن هوا و با رنگ کبود یعنی که دادن هوا از بیرون با واسطه مخصوص دستگاه هایی که است برای تأمینات هوای خوب، تأمینات هوای خوش در بنا و انشاءات هایی که در آن انسان زندگی میکند. تشکل مبادله هوا با چنین سطرها ما گفته میتوانیم، یعنی از حد زیاد شدن گرمی، از حد زیاد شدن ماده های ضررآور، از حد زیاد شدن نمناکی رطوبت در داخل خانه و یا از حد زیاد شدن گرمی زیادی، موافق قرب نرمالی مبادله هوا، موافق صرفه خاص نرمه های هوا تامین کننده دیده برآمده می شود. یعنی روندهای هوا، حرارت، مقابلیت، ترکیب گاز، نمی، ماده های ضررآور. چنانه که در این اسلاید ما دیده ایستاده ایم، یکم جسم انسان دارای خاصیت های ترمورگولیت می باشد. حرارت بلند دائمی است. ویران کردن ترمورگولیت با چرخ زدن سر، دلبحضوری و دست دادن هوش و ضربه گرمی آورده می رساند. موبیلیت یعنی پدویژنست. در صورت نبودن حرکت هوا در اطراف بدن انسان، قبض هوای تنک به حرکت با وجود می آید که زود به بوق آب سیر شده حرارت آن را گرفته گرمی گذرانی را کم می کند. یعنی باز ترکیب گاز به راحتی شخصی انسان در فضای پوشیده با خصوصیت های صفت های هوای داخلی معین کرده می شود. معیارهای حالت سانیتری هوا مقدار گاز اکسید کربن SO2 در آن می باشد. نمی آدم در یک شبانه روز عرق اینچنین نمناکی بوق آب با حساب میانه قریب 900 گرم می براید. ماده های ضررآور ماده های می باشند که هنگام تماس با ارگانیسم انسان جراحت کسبی، بیماری کسبی یا در حالت وزن سلامتی با وجود آمده می توانند. در سلاید نوبتی ما می توانیم تجهیزات های نسبت به سیستم ونتیلاسیون را دیده برایم. یعنی سیستم ونتیلاسیون از تجهیزات های گوناگون، یعنی از تجهیزات هایی که در این سلاید نشان داده شده است تشکیل داده می توانیم. یعنی خود ونتیلاتورها باشد، فیلترهای هوایی، گرم کنک ها، پنجره ها، خود ونتیلاتورهای محوری، ونتیلاتورهای مرکز گریز شده می تواند. یعنی که سیستم ونتیلاسیون مجموعی دستگاه ها یا اینکه اسباب هایی که شده می تواند که از آنها ما می توانیم هوای خوبی را داخل خانه و هوای غلیظ را بیرون خانه کنیم. دستگاه های ونتیلاتوری این اسباب های می باشند که در آنها ونتیلاتور با محرک الکتریکی در چارچوبه تکیه شده وصل کرده می شود. چون قاعده با ایزولاتورهای لرزش مجهز شده است، اکثر ونتیلاتورها در شکل بسته‌بندی داده می شوند. دستگاه های ونتیلاسیونی از روی تأمینات، ترکیب و کنسترکسیون با اینها جدا می شوند. دستگاه های ونتیلاسیونی تأمین کننده، دستگاه های اخراج کننده، دستگاه های کارکرد هوا و پرده های هوایی. دستگاه های ونتیلاسیونی تأمیناتی و اخراج شونده با استفاده از گرمی در بناهای کاری، تالارهای کینا و کنسرتی، حوزه های شناوری، مهمانخانه ها، بناهای استقامتی، کنوکتورها، نانوای خانه ها و غیره وسیع استفاده برده می شوند. چون که در رسم ما یک چند نمود سیستم های تجهیزات های سیستم ونتیلاسیون را دیده می توانیم. یعنی تجهیزات سیستم ونتیلاسیونی بامی، کانالی و اگریگات هایی که در آن همه سیستم ها نصب کرده شدند. یعنی این
камераҳое ҳаст ки барои системаи вентилятсия маъмул мебошад. дар слайди навбати таҷҳизотҳои вентилятсионӣ, яъне таҷҳизотҳои овоз хомӯш кунак, равандҳои ларзиши вентиляторҳо, садои аэродинамикӣ ва ларзиши механикии элементҳои конструксия низ садоро ба вуҷуд меоранд. хомӯшкунакҳои амалӣ аз ҷиҳати сохторӣ ба қубурҳо тақсим мешаванд. хусусияти асосии онҳо мавҷудияти сатҳҳои таъиншуда бо маводҳои фурӯбар мебошанд. филтрҳои ҳавоӣ дастгоҳҳоест ки барои тоза кардани ҳавои таъминотӣ ба ихроҷшаванда хизмат мекунанд. ҳавогармкунакҳо дар системаи гармидиҳии обӣ, ҳавоӣ ва электрикии васеъ истифода бурда мешаванд. гуфтаҳои боло гуфтаро мо дар расм дида метавонем. дар слайди навбати таҷҳизотҳои вентилятсионӣ нишон дода шудааст. каналҳои ҳавоӣ барои интиқоли ҳаво ба ҳуҷраҳои вентилятсияшуда ва бозгашти пешбинӣ шудаанд. каналҳои ҳавоӣ ва арматураҳо аз материалҳои гуногун сохта шуда ва истифода мешаванд. каналҳо ва арматураҳои ҳавоӣ аз буришҳои мудаввар ва росткунҷа мебошанд. яъне каналҳои ҳавогузар дорои намуди чоркунҷа ва гирдшаклро ташкил медиҳанд. асбобҳои танзимкунанда ва идоракунанда ҷудо шуда метавонанд аз рӯи усули танзим ва аз рӯи усули амал. дастгоҳҳо дорои пардохти гардишкунанда ва дастгоҳҳо барои хомӯш ва танзимкунанда. аз ҳама маъмултарин клапанҳои ҳавоӣ, диафрагмаҳои назоратӣ ва клапанҳои танзимотӣ мебошад. дар расм мо тамоми намудҳои ҳавогузаракҳо ва таҷҳизотҳои ҳавоиро дида метавонем. асосан таҷҳизотҳои вентилятсионӣ нисбат ба системаи вентилятсия чунин мебошад. дар ҳолати ҳавои гарм ворид кардан ба дохили хона ҳатман мо болои қубури ҳавогузарро бо рӯйпӯш яъне изолятсия мустаҳкам карданмон лозим аст. яъне ба хотири он ки ҳавои гармкарда ки аз манбаъ ба дохили хона ворид мегардад дар роҳ гум нашавад. ва чуноне ки мо дар расм дида истодем, якчанд намуди панҷараҳои гирдшакл, чоркунҷашакл ва намудҳои гуногун нисбат ба системаи вентилятсия нишон дода шудааст. чуноне ки мо гуфта гузашта будем, системаҳои вентилятсия нисбат ба ҳавогузаракҳо, дастгоҳҳои тақсимоти ҳаво, панелҳо, саплоҳо ва панҷараҳо шуда метавонанд ки мо дар расм инро дида метавонем. яъне намуди изолятсия нисбат ба ҳавогузаракҳои системаи вентилятсия дар рӯи расм нишон дода шудааст. чуноне ки мо медонем, нисбат ба системаи изолятсия якчанд намуд масъолаҳо истифода бурда мешавад. яъне пашми минералӣ, нахи балзат, яъне пашми шишагин истифода бурдан шуда метавонад. донишҷӯёни азиз, тамоми лексияҳое ки мо пешниҳоди шумо мегардонем аз адабиётҳои тавсияшуда ки дар ин слайд нишон дода шудааст, адабиётҳои хориҷ ва дохили кишвар тартиб дода шудааст. шумо метавонед из адабиётҳоро гирифта савияи дониши худро баланд бардоред. ташаккури зиёд ба диққататон.